عورت جي سڀ کان ڀلي خوبي آهي پردو ۽ ستر. جيڪا عورت پردو نٿي ڪري، منهنجي سهڻي حبيب مديني واري تاجدار صلي الله عليه وسلم فرمايو ته جيڪا عورت بنا پردي جي گهر کان نڪري ٿي، 70,000 ملائڪ ان جي مٿان لعنت ٿا وسائن جيسين موٽي گهر نه ايندي. پردو ۽ ستر رکو ۽ جيستائين شادي نه ٿي آ ته ان جي مٿان وڏو حق ان جي ابي امڙ جو آ. شادي ٿي وئي ته هاڻ ان جي مٿان وڏو حق ان جي مڙس جو آ. مڙس چوي ته هن جبل تي چڙهي وڃ ته به انڪار نه ڪري ته جبل تي مان ڪيئن چڙهندس. مڙس چوي ته تون انڪار نه ڪري. حضور عليه الصلوة والسلام جن فرمايو آ ته جيڪا عورت پنهنجي مڙس جي فرمانبرداري ڪري ٿي ۽ مڙس ان ڏانهن راضي آ، مرندي سڌو جنت ۾ داخل ٿيندي، ساهه نڪرندو جنت ۾ داخل ٿيندي جنهن پنهنجي ور کي راضي ڪيو آ. جو نماز پنج وقت پڙهو، نماز اصل نه ڇڏيو، جيڏي مهل وضو ساري نماز پڙهو ٿيون ته اول وضو ڏندڻ هڻي وضو ساري نماز پڙهو يا مساگ هڻي نماز پڙهو ته هڪڙي نماز جي پارون 70 نمازن جو ثواب حاصل ٿيندو. هي ٻه ڪم ضروري آهن، هڪڙو الله جو ذڪر ڪيو، ٻيو مٺي محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم جي شريعت پاڪ جي تابعداري ڪيو. ستر ۽ پردو رکو. عورت جي سڀ کان ڀلي خوبي آهي پردو ۽ ستر. ستر ۽ پردي جو حڪم آ. هاڻي اڄ عورتون آهن نه ڪو ستر نه پردو، شادين ۾، غمين ۾، مائٽن ڏي نه ڪو ستر رکن نه خدا جو خوف رکن، بازارن ۾ خريداريون عورتون ٿيون ڪن. ياد رکو ائين بي پرد ٿي نڪرڻ حرام آ، ناجائز آ، قيامت جي ڏهاڙي ۾ ان جو پڇاڻو ٿيندو. منهنجي سهڻي محبوب مديني واري تاجدار صلي الله عليه وسلم جن فرمايو آ ته آخر زماني ۾ هڪڙيون اهڙيون عورتون پيدا ٿينديون جيڪي انهن جا مٿا ائين هوندا جيئن اٺن جا ڪونهٽ هوندا آهن. اٺ جو ڪونهٽ مٿي اڀريل هوندو آهي نه، اهي عورتون پنهنجي وارن کي ائين ٻڌنديون جيئن جهوڙو جنهن کي سڏيندا آهن، پنهنجا وار هيئن مٿي ٻڌنديون ۽ پاڻ فرمائن ڇا عاريات مائلات مميلات، اهي عورتون ڪپڙن جي هوندي به بنا لباس وانگر هونديون، يعني اهي چست لباس پائينديون، جسم کي سوڙها لباس پائينديون يا سنهڙا لباس پائينديون، جن مان انهن جو جسم ظاهر پيو ٿيندو. مائلات مميلات، اهڙيون عورتون هونديون جيڪي ڌارين مردن کي پاڻ ڏي مائل ڪرڻ واريون هونديون. حبيبن ڪريمن فرمايو ته لم يجدن عرف الجنه، انهن کي جنت جي خوشبو به نصيب نه ٿي سگهندي، انهن کي بهشت جي خوشبو ئي نصيب نه ٿي سگهندي. اهي عورتون جيڪي پنهنجي وارن جو جهوڙو ٻڌن ٿيون، وار عورت کي پنهنجي پٺيون لڙڪائڻا آهن ۽ مٿي تي رئو رکڻو آهي، پردو رکڻو آهي، هلي ته نقاب ڍڪي هلي، پردي سان پنهنجي ڇاتي کي ڍڪي هلي، منهن ظاهر نه ڪري، پنهنجي گهر ۾ رهي تڏهن به مٿو اگهاڙو نه ڪري، مٿو ڍڪيل هجي. حبيبن ڪريمن فرمايو ته جيڪي پنهنجي وارن جو مٿي جهوڙي وانگر ٻڌن ٿيون، ٻئي نمبر تي سنها ڪپڙا پائن يا چست لباس پائن، ٽئين نمبر تي ڌارين مردن کي پاڻ ڏي مائل ڪرڻ جي ڪوشش ڪن. انهن عورتن جي لاء حبيبن فرمايو ته جنت جي خوشبو به انهن کي نصيب نه ٿي سگهندي، حالانڪه 500 سالن جي پنڌ تي جنت جي سرهاڻ ايندي. 500 سالن جو پنڌ پري بهشت جي سڳنڌ ۽ سرهاڻ محسوس ٿيندي، پر اهي بي پرد رهڻ واريون عورتون انهن کي جنت جي خوشبو به نصيب نه ٿي سگهندي. ته منهنجو ڀينرون پردو رکو، ستر رکو، شادي ڪيو ته اسلامي طريقي مطابق ڪيو، ڳائڻ وڄائڻ، دهل، ڌڪڙ، سيرا، ساٺ، سانوڻ يا جيڪي غير شرعي ريتون رسمون آهن اهي ڇڏيو، اسان آهيون مسلمان، ڪير آهيون ڳالهايو؟ مسلمان، اسان جي گهر ۾ الله جو قرآن رکيو آ. اسان جي ٻنهي جهانن جو سردار مٺو محمد ڪريم الله جو پيغمبر الله جا حڪم کڻي اسان ڏي آيو آ. ٻڌايو ته انهي محبوب جو چيو مڃون يا شيطان جو چيو مڃون؟ مديني واري مير جي فرمانبرداري ڪيون يا شيطان جي فرمانبرداري ڪيون؟ مون کي ٻڌايو ته الله جي قرآن جو چيو مڃون يا شيطان جو چيو مڃون؟ قرآن جو چيو مڃڻو آ ته پوء توهان اسلامي طريقي مطابق شادي ڪيو، اسلامي طريقي مطابق غمي هجي، الله جو خوف هجي، پنج وقت نماز پڙهو، پنهنجي گهر جي اندر نماز اصل نه ڇڏيو، عورت شرعي عذر وارا ڏهاڙا آهن. انهن ۾ عورت کي نماز پڙهڻ جي معافي آ. باقي عذر نه هجي ته نماز جيئن مردن جي مٿان فرض آ تيئن عورتن جي مٿان به ائين نماز فرض آ.